درس سیرت نبوی ءِ 82می حصہ و بہر، با اعتبار ترتیب بیان، مرچی رب ذوالجلال ءِ فضل و مہربانی ءَ، ہمائی ءِ کمک و توفیق ءَ مئے و شمئے دیما پیش بوگا۔ اللہ ذوالجلال ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس انت، مولا ذوالجلال گوشگ ءَ مدد بکن، آسان بکن، شمئے واسطہ گوشدارگ ءَ ہم آسان بکن، سمجھگ ءَ آسان بکن۔ گوشگ و گوشدارگ ءَ چی پد، افہام و تفہیم و فہم ءَ چی پد، سمجھگ و سمجھائینگ ءَ چی پد، اللہ ذوالجلال ما شمارا درساں سیرت زندگی، سنت زندگی، دینداری زندگی، اعمال زندگی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، چیزی حصہ و بہراں چی غزوۃ الاحزاب بزاں غزوہ خندق ءِ تذکرہ و تبصرہ بوگا انت۔ مختلف پہلو ءَ مختلف گپ و ہبر مئے شمئے دیما اتکا کہ حالات اتک و ادا سر بو، مسلمانانی 3000 لشکر، دومی نیمگا کافرانی 10000 لشکر، درمیانا خندق و بلائیں گارے، گار جولی ءَ نمبا دور داتا۔ مسلمان اے دیما کوہ سلاح ءِ کرا، کافر آ دیما کوہ احد ءِ نزیکا۔ باز پریشانی عالم انت۔ مسلمانانی واسطہ حالات خراب انت، بلائیں امتحان ءِ تہا کپتگ انت۔ یک ایشیں تعداد کمیں، پدا مئے کمینانی توکا بازیں لوچ مان ءَ در اتک شتاں کہ مارا کار نے، مئے لوگ تاں نام نہ کناں گوں جنگ۔ دومی نیمگا چیزی یہودی اتاں، مسلمانانی پارٹی اتاں، اچانک در اتکاں، معاہدہ شاں پروشت کہ ما ہم ہما پارٹی ءَ باں۔ اے مختصریں جماعت گونا، اے مختصریں جماعت ہم کمزور تر، مزید کمزور تر بو۔ دومی نیمگا، چاریں نیمگا مسلمان گھیرا ءِ توکا، حصار ءِ توکا۔ یک بلائیں مشکلیں حالے پہ مسلماناں، یک بلائیں زنڈیں پریشانی پہ مسلماناں۔ یک شریں مضبوطیں چکاسے پہ مسلماناں۔ مرچی ایشانا ایمان ءِ طاقت ءِ گوما کفر ءِ ملت ءِ مقابلہ کنگی انت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بے انتہا پریشان حال، وتی دردانگیں پروانگیں اصحاب کرامانی واسطہ، دانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم یک تدبیری سوچت۔ واجہ سوچ کو، قبیلہ غطفان ہم قریش پارٹی ءَ شتگ، لہذا چوش کناں، قبیلہ غطفان ءِ گوما یک صلحی کناں۔ ما گوشاں ترا ما مدینہ شریف ءِ مچکدگ ءِ سے یک ءَ دیاں، تو جنگا آہانی پارٹی مبو۔ اے پیما اگاں اے راضی بباں، قبیلہ غطفان یبرا اے ٹک یبرا در بیت، ایشانی زور پروشی، ایشانی قوت ءَ شریں دچکئی لگی، ایشانی طاقت کمزور بی۔ بوت کاں بزدل بباں، جنگ جد مکناں۔ اگاں جنگ بکناں، گڑا مئے واسطہ ہم مقابلہ آسان ہے۔ ہمے ہبر اصحاب کرامانی دیما رسول پاک صلی اللہ علیہ وسلم پیش کت۔ سبحان اللہ۔ دردانگیں، دیوانگیں، پروانگیں، وفاداریں، جان نثاریں، تابعداریں اصحاب کرام رضوان اللہ تعالی اجمعین چی جواب دات؟ یا رسول اللہ، تو بگوش باریں کہ ای کارا تو اللہ ترا حکم داتا کہ ہمے وڑ بکن، اللہ ءِ حکم ءِ پشتا ہمے وڑ کنگا ئے، یا کہ تو وتی دل ءِ توکا ہمے خیال ءَ کنگا ئے و اے فیصلہ کنگا ئے؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم گوشی کہ من منی مولائے کریم ءَ چوشیں حکمے نہ داتا، من وت دل ءَ یک انچیں مشورے شمارا پیش کنگا اوں، دانکہ شمے واسطہ سہولت بہ بی۔ انسانی و بشری تقاضا ءِ مطابق چوشیں بلائیں جنجالے اتکا، دانکہ ما شما، تاکہ شما ہمت شمے کمزور مہ بی۔ لہذا شمے دلانی حیالداری ءِ خاطرا، شمے تکلیف و ایذانی کم کنگ ءِ خاطرا، ما ہمے سوچتا کہ قبیلہ غطفان ءِ گوما صلح نامائی کناں۔ آناں ما گوشاں کہ ما شمارا مدینہ شریف ءِ مچ کدگ ءِ سے حقا دیاں، شما جنگ ءَ قریش ءِ مدد ءَ دستبردار بہ بے۔ سبحان اللہ، صحابہ کرام دردانگیں، پروانگیں، چے درائیں۔ یا رسول اللہ، اگاں اللہ ءِ حکمی، ما اللہ ءِ غلاماں، اللہ ہرچی گوشی ما ہما وڑ کنگان۔ اگاں تئی مبارکیں دل ءِ توکا مئے خیال کنگ ءِ ہاترا، مئے واسطہ سہولت پیدا کنگ ءِ خاطرا اگاں چوشیں گپ و مشورہ اتکا، گڑا ما ہچبر اے کارا تیار نیاں۔ پرچا کہ مدینہ شریف ءِ مچ کدگ ءِ نام قبیلہ غطفان ءَ را ہما وہداں نہ رستگاں۔ ہما وہدا رستگیں شنائی دانگیں مئے مچ کدگ ءَ ہما وہدا وارتا، یا کہ بہا زرتگی و یا کہ مئے لوگا اتکگاں مہمان بوتگاں۔ اگاں مہمان بوتگاں گڑا شنائی دانگے چہ مئے مچ کدگا وارتا، اگاں بہا زرتگی گڑا زر و کلدارے داتگ و مئے مچ کدگا ہنائی دانگے وارتا۔ بہا زورگا علاوہ، مہمانیا علاوہ، دگہ ہچ صورتا ما اشانا ہما وہدا بھی نان نہ داتا، نان نہ داتا۔ دانکہ ہما وہدا ما کافر بوتگاں، بتانی غلام بوتگاں، اللہ ءِ جندانا بھی ما پجا نیاورتا، آ زمانہ بھی ما اشانا نا نہ داتا۔ اگاں ما نا داتا یا کہ بہا داتا یا کہ پہ مہمانی داتا۔ لہذا مرچی ہم رب ذوالجلال ءِ قسم، اللہ ءِ سوگند و قسم، اے قبیلہانی واسطہ، پریشانی واسطہ، مئے کرا نانا، بلکہ سوائے زہم و تلوارا پریشان ہچ نیست۔ اشارا ما نا وتی جاگہ ایں، سوائے زہما ما اشانا ہچ نہ دیاں۔ ہما وہدا ما کافر بوتگاں، اشانا ما نہ داتا نا۔ نوں ما مسلماناں، نوں خدا دشمنا دیاں۔ ہما ٹیما ما کافر بوتگاں، اے خدا دشمنان ما نا نہ داتا۔ نوں ما مسلماناں، نوں اے خدا دشمنا ما کا نہ دیاں، ہچبر نہ دیاں نی۔ ہچبر نہ دیاں نی۔ ہر رنگ ما مقابلہ واسطہ تیار ایں۔ اے چوشیں بلاہیں دراج و لمبائیں ہمت کہ ہمت بزی چہ آزمان استارا چی بھی ہم ہما دیما تھا۔ آزمان استارا چی بھی بسترتا اے ہمت اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین۔ ہمیشہ تو اللہ رضا اعلان کو، میرے دوستاں، شنگم وشان، شنگم راضی۔ بدر اصحابانی بارہ واجہ چی اللہ تعالی چی فرمائی، ہرچی کنم بکن، شنگم راضی۔ ہرچی کنم بکن راضی۔ بہرحال عزیزان گرامی، صلح واسطہ صحابہ کرام تیار نہ بوتاں۔ گوشی واجہ صلح ملا نہ لوٹی، مئے جان حاضر ایں، بس جنگ بی، سوائے زہم و تلوار اشان میں ہچ نہ۔ و ہما صلح نامے کہ لکھگ بوتگا، سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ کاٹ کتم، نہ لوٹی وڑی مسا، ہچ نہ لوٹی، بس ما تیار۔ دو ہفتگا مسلمان گھیرا توکا، سردی موسمی، تہاری شپان، مسلمان بیوار انت، ورد و وراکی خاص و ناسیں گون نیست، جنگی حاجات پورا ہم نیاں۔ تعداد اتکا 3000 رستا۔ پدا ہمی 3000انی توکا بازیں لچاں لچی کتگ و یلہ داتا مسلماناں، منافقاں منافقت کتا۔ مسلمانان واسطہ ہر رنگ حالات سازگار، لیکن مسلمانانی مدد کئے انت؟ اللہ ذوالجلال۔ رب ذوالجلال خصوصی نصرت پہ مسلمان و ایماندار۔ مسلمان اللہ مدد حقدار۔ بہرحال چیزی شہسوار ایشانی در اتک کہ ما رواں ایشانی مقابلہ کاں۔ اتک ادا پو بلائیں گاری بایدا گوزگ و نبی وا۔ نو گوشی اے وڑیں ہنر عرب ما زندگن نہ کتا، اے دگرانی ہنر ہم۔ اے چونیں طریقے رندی مسلمان کتا، بلائیں گاری برتا، گار انچو جہل کتا، نمبا سریں۔ لچا کپتا، انچو جہل کتا۔ پدا ہم چیزی مردم ہمت کو، گوزگ ء ناکام و نامراد بوتاں۔ یکیا دور کو، کپت و گردن پرشت و مو۔ اے بدمعاش نیت کتگا رسول پاک صلی اللہ علیہ وسلم سرا حملہ کئی۔ خدا رسوا و چار جہان کو، دور کرنے کی کوشش کو، کپت و گردن پرشت و مو۔ خدا یہ عبرت نشان کو، ہر کسی محمد عربی صلی اللہ علیہ وسلم شان اقدس مقابلہ حق پلیتی نیت کا، رب ذوالجلال عبرت نشان جوڑ۔ نامراد۔ ابن نامی شخص ہمت کو، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیما آئی مقابلہ بو۔ مسلمانانا دھمکی دا، هل من مبارز، منی مقابلہ مردم است نی، یکی درے باریں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ درات۔ حضرت علی گوشی، تو گونڈو ئے، تو برو، مدائی نہیں بیت۔ گونڈوانی کشک من دوست نبی۔ حضرت علی درائیت۔ حضرت علی رضی اللہ عنہ دعوت دا، گوشی، من تر دعوت دگوں اللہ واللہ رسول نیمگا، بیا ہمیں دا۔ گوشی، من دوست نبی، من نیاں۔ گوشی، من گونڈوانی جنگ من دوست نبی۔ گوشی کہ اے گپ جا، حضرت علی رضی اللہ عنہ خو منا تی کشک دوست بی، سخت طور تے گا، سخت طور تے۔ گوشی، منا تی کشک دوست بی، طور تے پاد کہ حضرت علی رضی اللہ، حضرت علی رضی اللہ عنہ سا خطرناک واری کتے۔ و حضرت علی رضی اللہ عنہ شیر خدایا۔ ایشی اسپری گونا داشت، اسپری ذریعہ ایشی حملہ۔ حملہ را داشت، پہ حضرت علی رضی اللہ عنہ حفاظت کو، پیشانی مبارک کا کم و زخمی آت، لیکن بہرحال حفاظت کو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایشی وارا چی بعد، ایشی حملہ چی بعد، وار و گیب کو، شریں حملہ کو اسرا۔ یا کہ حملہ کو شکار تمام مردار بو۔ و حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نعرہ جا، اللہ اکبر! نعرہ جا۔ اللہ اکبر! مسلمان نعرہ اش کو، گل بوتاں کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فتح بو، ہار نوا۔ بہرحال شہسوار اتکاں، شہ مقابلہ کوشش کو، گارے وجہ چی ناکام بوتا، نبی، چرتی نبی۔ آدم تیرگواری بوگائیت، سنگ باری بوگائیت مسلمانانی سرا۔ دانکہ رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم جلیل القدر صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ شہ رگارا ہم یک تیری لگے۔ شہ رگا تیری لگے، اون جاری بو، اون تچگائیں، دراگائیں۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ رب ذوالجلال بارگاہ الوہیتا وتی دستانا ماں آسمان ہما عرش برین نیمگا چست کو۔ درائینت، یا اللہ، اگاں میگو قریش، اگاں میگو ای بت پرستانی، اگاں میگو ای مشرکینانی، اگاں میگو ای رب ذوالجلال دشمنانی، اگاں میگو ای محمد رسول اللہ دشمنانی جنگ اگاں ختم ایں گڑا منا شہید بکن گوری تیرے گوما۔ اگاں جنگ ختم نہیں، جنگ باقی ایں، گڑا منا سلامت بکن، اے واسطہ کہ منی تمنا و مراد انت کہ ما ہما قومے گوما جنگ بکئیں، ہما قومے گوما جہاد بکئیں، ہما قوما منی محمد رسول اللہ را ایذا داتا، ہما قوما منی محمد رسول اللہ امن و ایمنی ملک و دیار مکہ پاکیزیں شہرا چی در کتا۔ منی تمنا ہمیش ایں کہ من بنو قریظہ را بربادیاں بگندیں، وتی چمانا سرد بکئیں۔ منی تمنا ہمیش ایں بنو قریظہ رسوائی و ذلت و خواریاں بگندیں کہ رسول اللہ دشمن انت، محمد عربی صلی اللہ علیہ وسلم را اشان تکلیف دیاتا باز۔ لہذا منی تمنا و مراد انت کہ ایشانی رسوائی ءَ گوں ما وتی چمانا سرد بکئیں۔ اگاں جنگ ختم بوگا ایں، منا ہمے تیر ءَ گوں ما شہید بکن۔ اگاں جنگ ختم نہ ایں، گڑا منا مولا ذوالجلال تو شفا بدے۔ خدا بارگاہ دعائے۔ اے تمنا ہا۔ چونی پاکیزہ تمنا و ہمت اتن۔ افسوس یک کہ مئے تمنا منی کلدار کلداری پر بہ بیت۔ مسیت وتی وزاں، خدائے دین وتی وزاں، مدرسہ وتی وزاں، قرآن وتی وزاں، اہل قرآن وتی وزاں، علماء وتی وزاں، دین و دین محنت وتی وزاں۔ بس منی کلدار کلداری پر بہ بیت۔ اور آہانی جذبہ، آہانی جذبہ دین ءِ ترقی ءَ گندگ لوٹاں، دین ءِ دیمروی ءَ لوٹنت، وتی زندگی ءَ بے طلب نہ انت۔ طلب صرف اور صرف دین ءِ ترقی ءِ، دین ءِ دیمروی ءِ۔ ہمیشہ پاکیزیں ہمت، ہمیشہ پاکیزیں جذبہ۔ دو ہفتگ تک مسلمان گیرہ تو آدیم رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت حسان رضی اللہ تعالی عنہ را ذمہ دار کو، قلات توکا مضبوطیں جنی آدماں ایکو شما ہمیدا بے۔ حضرت حسان گوشی تو ہمیشن کرا بو۔ داں کہ یک یہودی ات، بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا دیست۔ حضرت بی بی صفیہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تروئی، واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم تروئی۔ و حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ گوہار، رسول پاک صلی اللہ علیہ وسلم پتے گوہار، حضرت بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا بلائیں ہمت والا جن، سکیں بلائیں ہمت والا۔ شی ایمان من نزانی کجا آزمانے، کجام استاراں چی بی بسترا کہ حضرت بی بی حمزہ صفیہ رضی اللہ تعالی عنہا دیست کہ یک یہودی ہی قلات کرا انگو آگو چکر رہا۔ چرتے اے وات کا جاسوسی آ۔ ادا بارے دگہ مردے نست نہیں۔ ایشی ایک خیال ہمیشہ کہ ادا دگہ مردے نہیں، پارٹی زوری کا درست جنین جنین۔ حضرت بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا تمبو دارا رزو زبرت پشت کا یہ سرگا، سرگی ترک کے تمبو۔ جنی آدمی، یہ ایمان قوت ہے۔ جنینی جاگہ کافری کشت۔ در حقیقت اے جنین یک کم قدرت والا ہے، کم طاقت والا ہے ذات ہے۔ لیکن اصل قوت ایمان قوت ہے کہ یہ پیمیں ہمت کو، یہ مڑے غیرت کو، یہ سرگر تراکی تو یہ رکشت۔ حضرت بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا تمبو درا زبرت سر تہا مو۔ حضرت حسان رضی اللہ تعالی عنہ ور گوشی، برو نوشی ساز و سامان پر گر کہ ما جنی آدمی شو دست نہ دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حقیقی ترو حضرت حمزہ سید الشہداء رضی اللہ تعالی عنہ حقیقی گوہار، اے درست عبد المطلب چوک، حضرت مطلب رسول پاک صلی اللہ علیہ وسلم پیروک۔ بہرحال، حضرت حمزہ، حضرت بی بی صفیہ رضی اللہ تعالی عنہ یہ پہ میں ہمتی کاری کو، ایشی سرگا رسست تو برو۔ اے مو۔ ہمیں مردم شہ سوار کے اتکگ اتاں کہ ما مقابلہ کناں۔ اے درساں لٹوا۔ سے کس کہ لٹوائی، سے کس جنگ بو، آہاں چارے حالات خراباں، وڑی نہیں۔ اے بھی واپس بوت شتن، شکست خوردہ بوت۔ اے واپس بوت شتا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم، رسول پاک صلی اللہ علیہ وسلم کرا قبیلہ غطفان یک سردار ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را گوشی، اے اللہ رسول، ما ایمان آورتا، مسلمان بوتگ۔ تنگری تک منی قوم مردم سرپد نہ، ما مسلمان، کس صحیح نہیں۔ ما مسلمان بوتگوں، منی گوں تو یک گزارشی ہستی۔ گزارش اش انت، تو منا اجازت بدے، ما ایشانی توکا یک ہنری اچھی الہی کئی، یہ ہنر و تدبیر ذریعہ اس کو ایک چیزی قبیلہ اشی یلہ دا۔ پوریں قبیلہ کہ اشرا یلہ دا، گڑا اشانی طاقت کمزور بی، بزدل بی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، بالکل ترا اجازت ہے، ہرچی کرے بکن۔ واجہ فرمائے، فإن الحرب خدعة، جنگ تو نامے دھوکہ ہے، جنگ تو نامے تدبیرانی کہ مردم وڑ و پیمی گوں ہنری اچیں بکاں کہ دشمن ہار بوا، دشمن تئی مغلوب بی، دشمن ترا جت مکاں۔ پہ وڑ وڑا بشترا بزدل کنگ ءِ کوشش کنگ، ہاں، وسرتا گپ لائنگ کہ بہ پلانی جنگ بو، پلانی شہید کنگ بو، تاکہ بزدل بہ باں، شر ہمت کمزور بہ بی۔ انچو کہ غزوہ احد ءَ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بارہ ءَ دروگ بندیں منافقاں گپے مشہور کو کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم شہید کنگ بوتا، تاکہ مسلمان دل ءِ توکا اے کہ پریشانی کیتیں جنگی نہ باں، اے مقابلہ ہی نہ بانت، اے ہما ذہن ءَ باں، ہما خیال ءَ باں، شن دیان ہما گو بی، شنی جنگ گڑا آسان ہوئی، شن رد گڑا آسان ہوئی، شنی ذہن و دل و دماغ خیال نہ، کار نہ۔ و انسان ہر وقت پریشان بی، آئی ہمت کپاں۔ چمیشا زانتکاراں گوشتا، ہر وقت کہ دو ادے پریشان بوتے، بزدلی گما ہچبر مشورہ مہ۔ پریشانی تئی سرا آت، مصیبتی تئی سرا آت، کجام حالی تئی سرا آت، بزدلانی گما ہچبر مشورہ مہ کن۔ پرچا؟ اے واسطہ کہ پریشانی مردم ہمت چونی زیرو سرا کاری۔ یک 100% ہمت والا مردمے، پریشانی اتکن 50 سرا آت، 50%۔ بچ تا 50%، نو تو بزدلی کو مگے مشورہ بکنے، اے 50 نہ بی بات زیرو سرا۔ اے واسطہ پریشانی کہ مصیبتی کہ ہر وقت دلیرے مردمانی کو مشورہ بکن۔ دلیرے مردم ترا ہمت دا۔ در پگا ہرچی مان بی یا کہ تو چوٹ کنے ہما چیز درکے۔ جگہ شیر ما چوٹ کنے شیر درکے۔ جگہ آپ ما تو چوٹ کنے آپ درکے۔ لہذا یک شخصی بزدلے یا بزدلا چی بزدلی معاملہ درکن۔ یک شخص منافق ہے، چی منافقت رچی۔ اور یک شخص مخلص ہیں، اندر مضبوط ہیں، بہادر مردمی، نہ ڈر و نہ ترس مردمی، آیا چی ہمیں چیز درکان۔ لہذا تو پریشان ہے کہ بزدل کو مشورہ کرنے، بزدل تر گیشتر پریشان کو، گیشتر ترا زیرو سرا پر مایوس کتر یلو۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین رسول پاک صلی اللہ علیہ وسلم کرا گزارش کو، یا رسول اللہ، جنگ گرمین، تیر اندازی خوب بوگائیں، سنگ باری خوب بوگائیں، گوریچ ہم ترندا کشگائیں، شپے تہاری، ساز و سامان کمی، ورد و وراکی کمی، تعداد ہم کمی، لشکر ہم کمی، اسلحہ ہم کمی۔ ہر وڑا، ہر پیما، ہر گونگا، ہر دروشما، ہر مولما مسلمانانی واسطہ پریشانی۔ لہذا بچے دگہ خدائے قوتانی ضرورت انت، خدائے مدد و امداد ضرورت انت۔ یا رسول اللہ، تو وتی مبارکیں نبوتی بابرکتیں دست مبارکانا آزمان ہما عرش برینے نیمگا چست بکن، تاکہ مولائے کریم مئے تمامی مسلمانانی واسطہ مدد تی نازل بکن۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وتی بابرکتیں مبارکیں نبوتی دستانا چست کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کنگا لگے، اللهم استر عوراتنا وآمن روعاتنا۔ اللهم استر عوراتنا وآمن روعاتنا۔ یا مولا ذوالجلال، مئے عزت، مئے عیبانا چیر بدے، مئے عزت خیالا بدار، مارا بے عزت و پریشان مکن، مارا در پدر مکن، مارا بے عزت مکن، مارا پردہ توکا بکن۔ مئے ننگ و ناموس ءَ را چیر بدے، مئے عزت ءِ حیالا بدار، مئے ترس و خوفی کہ مارا دلائیں، اے بلائیں لشکری اتکا، تمامی عرب ملت یک جاگہ ایں۔ درس یک جاگہ، درسینانی تیر محمد الرسول اللہ و آئی اصحابانی سرا کپگان۔ لہذا تئی مددانی ضرورت انت۔ یا مولا ذوالجلال، مارا مدد بکن۔ یا ہما ذات کہ تو وتی بابرکتیں مبارکیں قرآن مجید کتابانا نازل کنوکے، اے ہما ذات کہ تو ظالمیں لشکرانا ہار دیوکے، اے ہما ذات کہ تو جمراں چہ ہور ریچینوکے، یا ہما ذات کہ ما تئی بارگاہ دعا کنگان، اهزمهم، اشانا شکست بدے۔ وانصرنا علیہم، مارا ای ظالمانی خلاف مدد بکن۔ محمد الرسول اللہ دست پہ دعا چستن، دعائے گوما گون۔ شپ ءِ تہاریانی توکا یک بلائیں سیاہ گواتے کشگا لگے۔ اے تمامینانی تمبوانا چہ بنا چہ کلا در کو گار کو۔ ایشانی نہ ورگانی لوئیگانا برت و دور دات و گار کو۔ ایشانی ساز و سامان بھی برباد کو۔ ہچ چیز ایشانی نہ بچے۔ اے انچو بوتاں، رسوا و چار جہان بوتاں۔ نزانت ما چون برواں، کجا برواں۔ ایشانی سیاہ گواتے بلائیں است۔ رب ذوالجلال ایشان عبرت ءِ نشان بنائیں۔ ہر کجا مردم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں جماعت و مسلمانانی مقابلہ کہ رب ذوالجلال اے پیم عبرت ءِ نشان جوڑ۔ ہر چیز ءَ وتی جاگہا، قرآن نامہ نہ گرے، محمد رسول اللہ نامہ نہ گرے، اصحاب کرامانی نامہ نہ گرے، تئی گناہ وتی جاگہا، شرابی ہے، کبابی ہے، چنگ و ربابی ہے، بددینی ہے، کجا بھی فرقہ ہے کہ محمد رسول اللہ دین مقابلہ نیائے، رسول اللہ دین چیلنج نہ کنے، ورنہ رب ذوالجلال تر بے نام و نشان۔ رب ذوالجلال تر بے نام و نشان۔ اے پیما اللہ تبارک و تعالی مسلمانانی دشمنانا پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارک دعائے برکتا عبرت نشان کو، تمامی کافرانا تتر بتر کو، شکست خوردہ کو، رسوا و چار جہان۔